حيدرآباد ۾ سنڌ يونائيٽيڊ پارٽي جي ميزباني هيٺ حيسڪو جي لوڊشيڊنگ، واڌو بلن ۽ حيسڪو عملدارن جي روين خلاف آل پارٽيز ڪانفرنس ڪوٺائي وئي. S U P office Hyderabad ۾ ڪوٺايل اي پي سي ۾ سياسي سماجي اڳواڻن روشن علي ٻرڙو، ڊاڪٽر نياز ڪالاڻي، مولانا تاج محمد ناهيون، علي هڱورو، رفيق مگسي، زاهد ملاح، شوڪت سريوال، ڊاڪٽر بدر چنا ۽ ذوالفقار هاليپوٽو شرڪت ڪئي. اي پي سي ۾ رحمت الله ساند، ڪاشف صديقي، آزاد خان خلجي، محبوب ابڙو ۽ ٻين سياسي، سماجي، مذهبي ۽ قومپرست جماعتن جي اڳواڻن به شرڪت ڪئي. اجلاس ۾ متفقه طور ايس يو پي جي مرڪزي جنرل سيڪريٽري روشن علي ٻرڙو کي اسٽيئرنگ ڪميٽي جو ڪنوينيئر مقرر ڪيو ويو. پهرين مرحلي ۾ حيسڪو جي چيف سان ملاقات ڪري حيدرآباد ۾ لوڊشيڊنگ ختم ڪرڻ ۽ حيسڪو طرفان ناانصافين جي حل لاء کيس عوامي مسئلا پيش ڪيا ويندا. آل پارٽيز ڪانفرنس ۾ فيصلو ڪيو ويو ته جيڪڏهن حيسڪو چيف سان ملاقات کانپوء نتيجو نه نڪتو ته ڀرپور طريقي سان مسئلن جي حل لاء تحريڪ کي وسيع ڪيو ويندو جنهن ۾ ڌرڻا، احتجاجي جلسا، بک هڙتالون ۽ اعليٰ عدالتن ۾ پٽيشنون داخل ڪيون وينديون. ڪانفرنس دوران هٿرادو لوڊشيڊنگ ختم ڪرڻ، ٽرانسفارم خراب ٺهرائڻ ۽ ٻيا ٺهراء منظور ڪيا ويا.